درس امروز او مثل او مثل او مثل رود او مثل رود او مثل قو او مثل قو او مثل کوه او مثل کوه او مثل هلو او مثل هلو او مثل دارو او مثل دارو او مثل دوش او مثل دوش او مثل قوری او مثل قوری او مثل گردو او مثل گردو روش صحیح به دست گرفتن قلم. دقت بفرمایید. با طریقه نوشتن حرف او آشنا می شویم. او اول، او دوم. درس امروز او اول، او دوم.